الحمد لله، الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. إلا الذين عاهدتم من المشركين ثم لم ينقصوكم شيئا ولم يظاهروا عليكم أحدا فأتموا إليهم عهدهم إلى مدتهم إن الله يحب المتقين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بیل و برات و براہندگ و چک و اولاداں، ہمے جار و ہمے اعلان و ہمے خبر آرگ و پیش دارگ بوت امت ءَ را، امت ءِ ہما کساناں کہ کلمہ لا الہ الا اللہ اش ونتا، امت ءِ ہما مردماناں کہ تنی وقتی نہ ونتگش، و ہما مردم کہ اے کلمہ ءِ دیما اوشتاتگ انت، درہینانا اعلان انت کہ چد و رند گوں مسلمان و کافراں قول و قراری نیست۔ و مشرکانا، کافرانا مدت ہم دیگ، 4 ماہ بروے وتی تیاری بکنے۔ 4 ماہ رند مئے شما ہر کجا دست کپتے، ہر کجا دیم کپتے، مئے شما جنگ ہے۔ و دین ءِ تہا فرمانی کو، سورہ آل عمران ءِ تہا کہتے ہیں کہ لا اکراہ فی الدین، یعنی لٹ ءِ زورا کسی ءَ را دین ءِ تہا آرگ نہ بی۔ و ادا کس ءَ را پہ دین ءِ آیگا زہم سرا ایر کنگ نہ بی کہ اسلام قبول کن یا بمر۔ اے جنگ گوں ہما قوم و راجانی کہ آیاں اسلام ءِ دیم داشتہ کہ ما دیما روگا نیلیں، اے کاروانا ما نیلیں کہ دیما بروت۔ گڑا ہمے حکم بوت کہ ایشانی مدت اے 4 ماہ انت۔ 4 ماہ اگر شمئے گوں اشان قولے یا قول نے یا گیشترے کمترے، دریں حالتانی تہا شمئے تمام قول و قرار ختم، بیدے یک طبقے۔ الا الذین عاہدتم من المشرکین، بغیر ہما مشرکاں کہ شما گوں آیاں قولی و قراری کرتہ۔ و اے قول و قرار دورانی ءَ اے مشرکاں گوں شما دو کار نہ کرتہ۔ یکی، لم ینقصوکم شیئا، گوں آ قول و قراری کہ شمئے و آیانی درمیان بوتہ، چہ اے قولا آیاں ہچ چیز خبرے گپی چیزے نہ پروشتہ، وتی قول سرا اوشتاتگ انت۔ دومی، ولم یظاہروا علیکم احدا، و شمئے خلاف کسی کہ پہ جنگا پاد اتہ، اشاں آئی ہمراہداری نہ کرتہ و گوں آئی مدد و کمکا گون نہ بوتہ۔ گڑا فأتموا الیہم عہدہم الی مدتہم، گڑا اشانی تا ہما مدتے کہ شمئے و آیانی قول و قرار ہستیں، وتی قول و قرارا جاری بداریں۔ 4 ماہیں، 4 سال، 10 سالیں، کمتریں گیشتریں فرق نہ۔ و اے چیزا بزانیت کہ ان اللہ یحب المتقین، اللہ دوست داری تقوی دار مردمانا۔ عجب اللہ شان بچار، سبحان اللہ، کہ باقاعدہ دومی طرف آرا حال دن کہ 4 ماہ شمارا مدت ہے۔ یعنی اے 4 ماہ تہا تیاری کنیت اسلام خلاف، انچو کہ پیسرا کرتگش۔ بلے اے 4 ماہ پر آیاں یک دروازگے کہ اللہ رب العزت پچ اشتا کہ اے 4 ماہ دورہ اسلام شرتر سرپد ببے۔ مرچی نہ باندا تا کدا شما اسلام دیما اوشت۔ اے کلیں سپاہ سالار اسلام ءِ، اے تمام اناں پچے کئے اَنت؟ کئی چک ءُ نماسگ؟ گوں روم ءَ وتی ساہ ءِ سودا جنوکیں عکرمہ ابن ابی جہل کئی چک؟ سبحان اللہ۔ اے مدتے، فأتموا إليهم عهدهم إلى مدتهم۔ و اللہ رب العزت تقواداران دوست داریت کہ آ اے بابت فکر کننت، خیال کننت و جنگ بدل پہ امن کاینت۔ آخر کہ آیان اسلام قبول کنگی، آخر کہ جزیرۃ العرب اسلام ءِ جنڈہ و بیرک ءِ چیرا کیت، آخر کہ چہ جزیرۃ العرب ءَ اے کلہ و پیغام کل دنیا ءَ تالان بی، گڑا دیم ءَ اوشتگی مانا چی اے؟ بلے شما کافر پہ جنگ ہم وتا تیار کنے، پہ امن ہم وترا تیار بکنے، پہ اسلام قبول کنگ ہم وترا تیار بکنے۔ و اے ہما صورتی بی کہ شمارا اللہ و اللہ رسول مہلت داتا، چہ اے مہلت فائدہ چست بکنے و نتیجہ بگرے۔ و ہمے دانکا مرچی دیوان آسر بوت۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔